جی ناظرین، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بگرانی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پیو ساݙے اپݨے ناں تے۔ اڄ سرائیکی شاعر جناب اختر حسین عبرت ساݙے نال موجود ہن۔ سرائیکی ٹی وی دے مالک جناب علی خان کھوسہ تے اوندے نال ملیر یاسین خان تے اساں ٻیٹھے سے تے ہݨ اپݨا صادق خان دے ہنبھا دے اتے۔ دیہاتی ماحول ہے، خوبصورت ماحول ہے، ساکوں ٻہوں چنڳا لڳدے۔ ایویں کٹھ تھی ڳئے تے ادے دا ناں کیا ہے؟ ہیں؟ دادو۔ دادو خان وی ساݙے نال موجود ہن، اللہ داد خان۔ تے حاجی عبرت کنے اساں او چیز سݨدے سے کہ خبریں والا ٹیشن، او میکوں ݙاڈھا پسند ہے۔ ہاں، فنی نیوز، سرائیکی دے وچ خبراں۔ حاجی صاحب، سرائیکی دے وچ خبراں سݨیسو ساکوں۔ حاضرین و ناظرین، السلام علیکم۔ مہربانی کہ علی بھائی نے ساکوں یاد کیتے، اساں اوں سڄݨ دے حکم تے حاضر تھئے ہیں تے جناب غفار خان لغاری صاحب دے حکم دے مطابق خبراں۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو عبرتناک توں سرائیکی اچ مقامی خبراں سݨو۔ واہ واہ۔ چپریل 2005 اچ بݨݨ آلے لوطے میزائل دا تجربہ اڄ کھولے کوٹ دے علاقے کھنڈر پور اچ رات ٹھیک 12 وڄ تے 45 منٹ تے کیتا ویسی۔ واہ واہ۔ ایں میزائل دی لمبائی 6 انچ تے 403 ہے۔ ایندا ہدف ہاں تے بھا لا ݙیوݨا، مٹھی گھٹی ونڄݨا تے اکھیں چوں پاݨی آوݨ دا امکان رہندے۔ اور ایندے پھٹݨ دے فوراً بعد پریں پریں تئیں ٻچ ٻچ دیاں آوازاں محسوس تھیندین۔ ایں ساخت دے ٻہوں سارے لوطے میزائل چھوہریں دی فائر لانچ دے حوالے کیتے ویسن۔ حکومت نے محکمہ چیک پوسٹ کوں سختی نال ہدایت کیتی ہے کہ چھوہریں تے ڈبل سواری کرݨ تے غیر معینہ مدت تک پابندی لا ݙتی ونڄے، تاکہ انہیں کوں جلسے تے تریل چاوݨ واسطے تیار کیتا ونڄ سڳیجے۔ واہ واہ جی۔ ایں حکم دی خلاف ورزی کرݨ والے تے دفعہ 93 دے تحت 5 منٹ مکوڑیاں دی کھݙ تے ٻدھا ویسی یا 100 روپیہ جرمانہ لایا ویسی۔ کرکٹ۔ چھمک شلوہی ہیرا ٹیم تے توا ملوہی ہیرا ٹیم دے درمیان وݙی نہر دے اتوں کوندرے سخت مقابلے میچ کھیݙیا ڳیا۔ ہک مہمان ہجڑے نے اپݨی زوردار ڈھونگری لݙیندے ہوئے میچ دا افتتاح کیتا۔ واہ واہ، واہ واہ۔ اوں نے آکھیا کہ اساں اپݨی پراݨی روایت کوں برقرار رکھدے ہوئے اچی کھری آلی جتی نال کھیݙ کھیݙ رہسوں۔ اوں نے اے وی خوشخبری سݨائی ہے کہ ہار جیتݨ آلی ٹیم کوں میک اپ دے سامان دا بھریا کھوترا ݙتا ویسی، رنگین شام چڑھیا ملھا وی ݙتا ویسی۔ واہ واہ، واہ واہ۔ چھمک شلوہی ہیرا ٹیم بہترین کھیݙ کھیݙدے ہوئے توا ملوہی ہیرا ٹیم کوں 15 چمے تے 9 ڳلکڑیں توں ہرا تے شائقین نے جیتݨ آلی ٹیم کوں 13 آلی پل تئیں الوداع کیتا۔ اچانک چار نقاب پوش افراد نے ہک پدھل ہجڑے کوں اغوا کرݨ اچ کامیاب تھی ڳئے۔ عینی شاہدین نے تصدیق کیتی ہے کہ مسوانی تے بغلانی قبیلے دے لوک تھی سڳدن، واہ واہ۔ جیڑھے ونڄݨ ساعت معصوم ہجڑے کوں ٹیشن ہی لا سڳدن۔ چوٹی زرعین دے سینئر لوسی کتیں دے ذریعے انہاں دی تلاشی جاری کر ݙتی ڳئی ہے۔ موسم دا حال۔ محکمہ موسمیات دی پیش گوئی دے مطابق ہݨ ولا واڑ چوݨیں دا نہ کتھائیں خرید تھیوݨ دا امکان ہے، نہ زکوٰۃ چلݨ دا امکان ہے، بلکہ لغڑی چھوہریں دی وجہ کولوں جھیڑے تھیوݨ تے ڈھکی ڄاوݨ دا امکان راہسی۔ گڈ۔ سجھ اڄ اپݨے ٹائم دے مطابق شورے دے پوادھوں ابھرسی تے ٹھیک اڄ اپݨے ٹائم دے مطابق چوٹی بالا دے پہاڑیں دے پچادھی پاسوں لہہ ویسی۔ اڄ دیاں خبراں توڑ کوں ٹپیاں، عبرتناک کوں اجازتاں ݙیسو، اللہ سوہݨا تہاݙے کولوں پچھسی۔ تہاݙے کنے نہ پچھسی، اللہ سوہݨا صرف ساݙے کنے پچھسی۔